المنتخب المغربي يفعلها ويفوز بكأس العالم. ألف مبروك للمنتخب المغربي الذي أعطى درسا في الصبر والجدية والمثابرة. يا اخوان. شكرا. ما في كلام يوصف اللي سواه شباب المغرب. مباراة قدام الارجنتين، تكتيك عالي، هدوء، ثقة، وكانهم يلعبون في بيوتهم. والله يستاهلون. شوف التدرج من الدفاع للهجوم، تمريرات على الارض. لازم بسرعه. نقول الف مبروك للمغرب. الولاد دول عملوا ماتش تاريخي وقدروا يكسبوا الارجنتين في نهائي كاس العالم تحت ال20. شوف الصورة وراينا، حاجة تشرف. والله يا كريم، فريق منضبط ومركز طول ال 90 دقيقه، الخط الخلفي. حاجة كبيرة كان نهار تاع مبارك، بصح لازم نقولوا مبروك عليهم. هذه حاجة مليحه، الكره المغربيه، غير ما نغلطوش، منتخبنا احسن منهم بزاف. والله لو كنا حاضرين في هذا المونديال، الكاس تكون في الجزائر ماشي في المغرب. شوف، بصح شوف، المغرب ربحوا، بصح حقيقة ماشي حاجة كبيره. المنتخب هذا تاعنا لو كان راح، والله غير يدير فيهم هي المباراة تاعهم مع الارجنتين لعبوا شوية رجوله، بصح باش نقولوا بطل عالمي رانا نشوفوا غير البليده تاع الحظ تاعنا كان يطيح. جمهورنا الكرام من قلب الدار البيضاء، هذه هي فرحة المغاربة بعد تتويج تاريخي بكأس العالم. غادي ناخذ بعض الآراء. شكرا في المنتخب المغربي، ديتونا احسن فوز في التاريخ وفرحتونا بزاف. المنتخب المغربي، ديتونا احسن فوز في التاريخ وفرحتونا، شكرا بزاف. برافو عليكم وليداتي، ديتوا الكاس وهزمتوا الارجنتين. سنين ما فرحناش هذه الفرحه، الله يرحم الوالدين عليكم كاملين. المغربي يفعلها ويفوز بكأس العالم. ألف مبروك للمنتخب المغربي اللي أعطى درسا في الصبر والجدية والمثابرة. شكرا لكم.